ألا والسلام عليكم ورحمة الله وبركاته أخيارتا الصومالية دو ملك استوغد عالم كي الدنيا بكا تشوكتان سودوادا ومسكين كالله ولكن عبد الرحمن بن عبد الله بن حاجي وكسو قوم قبل دحية تلك الصوماليا رامش كنعا وحيلا عين كسو قادة اللي قدونا وحاكم دا قور كأي برتماع تلك الصوماليا أما الصوماليا سيقود بقى سادوك سنتين با الصوماليا بغلكي با تدباطن إشان وادن هيرو شغلان باهزن أيها كجرتا يدا غالة درو saasay tahay dhalinyaradu waxay xasaas u leeyihiin 223 iyo 44 hasaye shee shaqalaantaas oo ay dhalinyaradii shaqalaan haysto waxa guurkoodii caqabad ku noqday odayaashii oo sicir barar ku riday guurki kadib markii ay daqaali ka dhigeen guurkii iyo gabdhihii guursan la guursan lahaa qori ayaa lagu weydiinayaa toban halaad baa lagu weydiinayaa waxaa la weydiinayaa naashnaashkii iyo yaradkii waxaa la weydiinayaa xidkii gabadha abtiyaalkeed ayaydeed waxaa la weydiinayaa hawl aad iyo aad u farabada gabadhii dahabkeedii luulkii gurigii digistiisa saneerihii fadhigii qolkii maacuuntii xinigii allabarigii waxaa intaas sii dheer iyadoo oo akhyaarta sharafta lahay xafladdii waxyaalahaas aad iyo aadka u fara badan akhyaartaa sharafta leh waxaa ka dhalatay waxyaalo kale oo khatar ah waxyaalahaas khatarta ayaa ka dhashay guurkaas la qaaliyeysiyey ee dhalinyaradii oo soomaaliya shaqalaan ku haysato waxaa ka mid a waxaa loo yaqaana qudbo siro qudbo siro oo gabdhaha 11 jirkaas 16 jirka laga guursado dalka soomaaliya ma doonayo inaan degaan gooniya sheego si aan khalad loogu fahmin laakiin runsheeg waa absheeg waxaan idiin soo gelin doonaa cajalada aan galabta duubay oo gabayo ay ku jiraan oo odayaashii soomaaliyeed ay idii qeexayaan idin nacdaynayaan inay ku barwaaqoobeen gabdhaha 11 jirka ah 13 jirka 12 jirka iyo 13 jirka wiilasha yaryarka ahi gabdhahaas oo markii dambe maciin baday inay guursadaan odayaasha waaweyn taas oo gabay ah oo oday soomaaliyeed oo laftigiisu xaqiijinayo inay aad ugu raaxaysteen kuna barwaaqoobeen gabdhaha yararka oo 11 jirka 12 jirka iyo 13 jirka oo wiilashu ay ku soo cayaareen dinaa gud maayo degmada tan caabud waaqi hadda aan ku sugnahay haddaad tagtid stationka haddaan tago 200 ama 200 iyo 100 qof baa laga yaabaa inay hortiida dhooban yihiin dadkaas dacwoonaya dacwadaas 99% waxaa la isku haysto wax kale ma ahan ma ahan geel la kala dhacay iyo lo iyo ari iyo geel iyo dil iyo dhac iyo boob ma ahan waa gabdho la kala boobay gabar la uureeyey oo lagu inkiray gabar lala dhuuntay gabar maaragtay meherkii loo diiday oo yar saqiir ah gabar uurkii lagu inkiray gabar haddii laa kudma waa guxa magaalada caabud oo ka jirta xaqiiqda runta in la sheego dadku ma ogola haddii aad dhacdo inaad shukaansatid gabar waa lagu soo dhaweynayaa caawa anaad igu qorantahay baa lagu leeyahay laakiin gabadhaasi ahaato 15 jir 16 jir 20 jir 25 jir ilaa iyo intaas gabdhahaas yararka ah mar baan ka sheekayn doonaa laakiin gabdhahaas haddaad uga sheekaysid guurka sharaftiisa wanaagiisa dhaqankiisa fiican xaaraanta zinada qurunka aydiska waxaa daawo shaki telefoonka lagu diminaya waxaa la rabaa wax degdeg ah oday inaad u tagtaba gabdhaha aan ka yeelaynba odayga iyo isqiimayntiisa iyo qaaliga kan iyo waxa kan iyo rafaadkan iyo qoriga iyo tobanka halaad iyo sooriya iyo meeri waxaasi inay madaxweynar yihiin gabdhihii xataa ku leeyihiin wax degdeg ah rabnaa bay ku leeyihiin gabdhihii yararka waxaa dhacay marka gabdhihii lagu cayaaray la furay gabar walba reerkeedii ayadoo sicisan kusoo noqotay odayaashii marka waxay ka faa'iidaysteen wabalan ilaahay cajaladaas oo gabay waa galabtan haya odayaashii oo idin xaqiijinaya inay ku barwaaqoobeen 11 jirka 12 jirka 13 jirka ay ku soo cayaareen wiilal yaryar oo aan u qalbin gabdhaha dilaa gud maayo cajalada waa haya hadda waa ii soo geli weyday laakiin waa idin haya oo gabay ah oo odayaashii ay xaqiijinaya arintaas inay ku barwaaqoobeen gabdhaha yararka oo 11 jirka 12 jirka 13 jirka waxa weeyaan marka aniga ma aha waxa wax ka sameeyay soomaalida waxay tiraa runsheeg waa cabsheeg intaa waxaa see dheer culimadii hore ee soomaaliya ama xerta loo yaqaanay oo ayaguna arintaas xalaaleeyey oo leh aabayaalkiin iyo hooyayaalkiin dhabar garaacaasi ku dhasheen waana wax bannaan
أن كان أن بلغري يا سقا أن إن إلى يكبر مقولة إن إلى يجمعين سقوا يقبلها الصومالية قبلها الصومالية لو كفسان يستلع سحرير تصومالي أردن صومالي صومالي جمعين أن صومالي الصومالي جمعين يس أسرعنا يس أن يكفس إن إلى قبلها الصومالية كوها يو وكشك إنه إن شاء الله تعالى لكن ولا ريال حقيقة هذا ما أنت تعلق بنيدين شيء الصومالية أن حقيقة تعلق الصومالية وحويان وتاسويان أن والله الذي لا إله غيره قلب طيب مركي عجلة أن سوق لي الله يا بنتين إن بدن علي هادت كنا أنا قصانا وطتك واحد حارنت أكو شيء واحد تذكرت حناقي والرمى روش شقية واتري بقالة السوق لي واحد أنتري حافظ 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 دي مركي أنتري حافظ أي أنتري حافظ دي مركي أنتري أيها السلام السلام عليكم هو الصومالية أو دقة أيها بنو حلو وداعي برنامج برنامج كان قومي تمن شركة سدعي تمن شركة لجو السنة هي دقمة تنعبد واق أول ما لجو السنة هي سي أن شرع هذا السلام كوافق سنين أول سنة لو ما يوقع علوي غير قط بصيرة كسوة حتى الجبل ده يرتع موجودة وكبر ير دعيله ويرش ولا قيسه والله الذي لا إله غيره إن أنا هذا الكدر الجبل ده موجود ده بيتري ولا قباه وكبر ير كبر يروي يا دلائك بدمي أول شيء أروح عليه سام مركب على يدك كان قصو عيب تمية أما تدك عيال سوقة نك عيال سوق معها بين مشيقية وحقيقة أرونا أي شيقية ما هو حفظي حق مع عيبينه أنا وحن أركي أما مغلي أما أندل استاغي أيانك الشكينة يا مرأة أنا وح برام رهبل قيس كهبل عن إيري قويس كريه بلا عيري أما قبل ده ينهي بلا عيري ما أهم وحن كه الله يا وح كتير هالك كره دي لا يكون معي إن ضد بدن وهل كان هذا إن وح سوق لنا يا هذا إن شاء الله أطيال صوماليات وعدينا يا إن قبلها يرير كأ صغير كأ أما يرير كأ الصافري وح هذا قبل تعيين ركشتة عن صوت دبي نين كم مرخاتك عيا كوبي وتبنجر المرد الشيء كوبي وتبنجر المرد الشيء ونين صوماليات أو حد أضياره أخياره أو إلى اللحظة أضيب عن نحفر ليه ما أوح أنا وادي لها كده أن سكلا ياي أما أن سكاكين كيري ما أن مركو ولا ليال أن دين إسلامكو أنا وحران ما أرن دين إسلامكو قبل له هذا يحيد الشو أما قبل يروي له قصة كرا ولا عن اللايف بأن كتير هاي صوته فضلنا يسوي عنا دلائل كل ما إلى يقول ولا إيه ولا إيه لم يحضنا قبلها عن أن حيد كجارين بلا قرصن كره قبلها أنا قرصن بلا قرصن بلا قرصن كره هذا تطلع جاهلين نسكت يا جماعة واحد دين تأخذ بنانتاي واحد دين ترى تأخذ بنانتاي أنا وين المدين وحرار وبنانتاي وشجر بلا قرصن كره ودين تأخذ بنانتاي وهذا تعلو وحير كره لشجر بلا وحير كره ستبشر بلا وجميرين كره سبحان الله ملك القدس ما نادي يوم غشنا وحران ما يا قبلها هاس ولا جور سدابان إلى عنو ما بين تي بس دعيتو منشل ولا جور سداب إن ده عذر قبل ما الودي دي لا بيد باي إن قبل فر بدن صغيرة أتصلي على يتم ما كان جارين الله فري بتشله والله الذي لا إله غيره أصله هو صغير وأنا الصفر مرك إن إن مرك أمضى الصوماليات وعن إن شكد وياهيد كوبي تمنجركا صدق لبي تمنجركا يستحي تمنجركا الصومالية عادي أيا لو جرسدها كوبي تمنجر المرض الشيء لبي تمنجر المرض الشيء سدح يتوب جل المرضى لي أيها كجر الصومالية إن شاء الله عجلت أنا عجلت كجر تو على كل كتب عن ليس وقرين دونا أضيال الصوماليات أو كبر واقوبة أوله قبل يترن أي أوله وحن كبر واقوبة نيك بدأ يرن كاكو بيتوب جل كلا بيتوب جل سدح يتوب جل هلاي ويلا ليريان أي جرسدين أنا قلمي أو صفرين هلا مش كش أيها ليس وقرين أثر صفر ده لا يفيد معي صفر كمية alright مركا
أنا غلفت يا جاي بيا إسا كويت من جركي لا يدوم جركي لا يدوم جركي وابا وابا الولاية يا دات ترى دلوحي توم ما جورسنا ياي تضوي توم ما جورسنا ياي والله وانا الولاية يا بيا وانا قوي بقول لي يا أتخاط طيب بقول لي يدوم تيجي تضوي توم جري يا الولاية مركا تاو حي كنتي صوماليا إن دت كذي أدو أوبطي أو يترمين نين هذا كسا إن صوماليا تشوجا صدنشر أو صدنشر أو هذا كسا إن صدنشر أو هدي لا يكون هذا كسا مركا وعن لا ياي تات كقربها تشوجا يا وين كقربها تشوجا قبلها يار يار إيه صومالي ويقور سدان سلوه هذا رقالي نقول كنا ذلك سباناي ما شاء الله على إلياس يلدا صحابة غالية وهذه السلامي ورالك يا بلاي إلياس مختار عبد الله حاجي دبعسر ما شاء الله ما شاء الله أدر بانواهي ما شاء الله ما شاء الله دوري يتوم بجراء يقول لي هاي يعني يعني وضيب عن نقضي اللي رأي لم يتكلم الله والله يسمع مركا هذا نقرب استاقي الناس وقرس الله إن شاء الله تبارك وتعالى بإذن الله تعالى مركا إن وح إن شيء مركا هو حقيق مركا وعن الله يقبلها قربها جوان وها أو أما صدن جركة أما صدن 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 يسن جركة أما شن يلا باتن جركة أما كوب يلا باتن جركة ولا على يالا وقرس هذا الصغير هزمودينا لما قرص الصومالي نام انت قرتي هذا لا يكون معي قرص هذا بان إذن الله يعني كوبي لما تنجري قرصو لما تنجري قرصو سقالي تو منجري قرصو وبيبي بالولاي أمريكا يورب ور قرص هذا والله الذي لا إله غيره قبلهن قبلك قرى بدن السجري مدك لو قرى بدن قبلها الصومالي ولما كوه الصومالي يتشوه قبلها الصومالي رينجي اسمه مريان لو رينجي اسمه الصومالي ولا لا يابيا ان لكن وحا كبدن صوماليا سدو كلا احنا قاعد يقولون باكو جيره وحا كبدن فاحشه دا كبدن وحا كبدن زنا دا كبدن ايا كبدن سدو كلا حقيقي يعني وحا كبدن لنا اكل وحا ايدنا بدن فاحشه دا بدن ها بدن زنا دا فرا بدن او ابارته جيرته يا دبك جيرته يا غاجده جيرته يا شغاله انت دجسته حق بدر او مقربها كي ما اما دولته وشقيه اما قرعسته اما الحوغا شري ما رغا هيستا waxay ku ciyaaraan gabdhaha ku ciyaaraan in badan adar kasta gabar shan iyo toban jirta oo gabdhaha qaadka gabdhaha ka daba qaadka gabdhaha yar ba ka daye marka waxa weeye anay wax rabii sheegay silca gabdhina haystaan ka hadlaya ha imoodinina nin gabdhii caabeynay may ma beentay ba مفرشيه قاعدك أو شنو تمشيرك يلا بتمشيرك يسقالي تمشيرك نمك أخذ من صو مشين تشاتك البارح يقول له أرديس ميان كهذا لا أوكي ويا قبلني مركات الأدر محاك يقول في رجع غيره مسؤول كليه رجع أنا ضيعي ويا جورسين ويا فرن المو يقتري أنا يا مركات شات كان قطعي بيقول هذا قبلني حقيقة جرته حقيقة جرته ويا دلها كيد معي and marka waxaan leeyahay anigu aan leeyahay malihi gabdhaha yaa lagu sifay iyo tumjir iyo tumjir saajir that's sketch gabadhii baa orday sabab dilay ku idmay hatta gabar yar banaka ku arkay assalamu alaykum wa alaykum assalam adar hay adar maana ma hay guur bay ayada baa kala shakeystay baa dilay ku idmay ay adar gaxri adar ay dilay ku idmay ma isguur sanaa baa ila dilay wa hadar tab for 1 hour adar ay isguur sanaa ma isguur sanaa bahay tay bitir guur ka adkaadaysid oo artar وإن شكست أو إسفهمه أو لو الصعداء أو نهرت بيت أربي أدكستي حتى بعد الاستجابيو سبحان الله صغير يروي إن واي هاي معن هاي هذا واحد من هذا يدعى عشان كده واي هاي معنا هاي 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 معنا هاي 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 معنا هاي هاي معنا واي هاي معنا هاي هاي ولا ليال
أنا هاي مودينا بيبتوين شهر لو قدر كبر يرى صغيرة قطعية مدور بنا نبي هوس توجهة إلى هاي ما كنت دارت هاي كبر يرى أنا قدر هي يعني شكان سر الله فريه كبر يرى أرجع راعي سر شكان سر الله فريه تي رمي جاي بالله فريه تي دان كود الله فريه تي ولا ليالو مركو حوية أنا واحد جرى أيام كشيكي وحقيقة هذا يكون مايو واحد أنت سيدر وان سلعة حريرت هالكاني الله إن أنا كشيء كينو وربي، صومالي صومالي جوميسنيس، إن إلي، صومالي وجوميست، حتى ضدك الصومالي الإثيوبيان كأبان لا يعني، مربانا كشيء كينو يا دراي بيد معي، كدعوة إن إلي قال قال دليوي، إن إلي قال قال دليوي، إن إلي وقال قال دليوي، مسلمنا معها، حتى أمحارد مؤجا قبلها الصوماليات. الله إلى قبيلة الديدي وحكم ده بيش ربعديان يا بيش هبر قدر بعديدي أنت كلا قبله ولا كفصدا وحاوي إن ربعديان غياس ما مر البان دورته ولا دليل مريحانة ولا دليلدي تقول أول بدك ما أول بمال أول ب هرت حدود الصومالي إن عن عام واق إلى سديت اللي حتوله الصومالي أبي خمسة دين وجدها والسكران إن عكنا ربطنا إلى سجال دجمو الصومالي أبي جدها والسكران ودلك الصومالي الأورنجي وجدها السكران وحتى عيال الغاز البترول المعدن أو جحن على يبيش ساعة كلاجس سو... وغير جراعي هم هذي البترول عيال البترول دولة الصومالي كقد يذهب يمعدنه يملتر جيتوب يقف صدر تلاقي الصوري وحمر بانك شكله دون السلع يسحرت هنا يقال نمذا وكوهيو لكن تذكر بأي أو بأي أو حلو لا جاي هل كأنك عاود وقتها جاي سيارة يشاد موسيقى هذا نك أوجادين كأه أو قال كأه أو مثلاً يا يوردر شو قادين يقود ماي ما قادينك حراشة وهذه قبلي قادين ما لو جميز تلا خصلا لفت كود تدري يقود ماي ما قادينك حراشة وعنو تشيدو تلول بوحة فرية لين قادين فرية سيد الشباب لا بوب كفسي حرام مركز قبره البرسو بكرتش والله الذي لا إله غيره على إنكرك رما بل قبرنا هوي على قبر على الشارق لي يا قبرنا ويرية نكية هطلعي إنكرك قبرنا هذه الأرتس لو فلين شرح بالغرفة وحتى إثيوبيا بربنا الصومالي وين تك عضو أين إلى كود عوسي قال لماذا كجرته تذكر جوميست الصومالية ويكون هيان صومالي صومالي جوميسنس وقبل الصومالي أي وصيان وذلك الصومالي جدها يوصل قلنا والربط شبه هذا هو بيستن إنت الله سبي إلى حقه لحقه حارنت حارنت وبش إلى حقه اللي بيني دلها كود معي سرعة كتير هذه لها كود معي دد وين هيدين ونمن كان أيكون هيان ظالمين تاء ونيو ناقص كل يرادو أيكو هيان صومالي وين أيكو هيان شنط الصومالي أيكو هيان يا إثيوبيا هاد بربورتة اللوبة هي الصومالي وين إن أنت حني سجلس أمي دو إن إلى يقال هذا وتو هدي لا يكود معي ونيكي مسلم أبو إلمين هاي هدي لا يكود معي وحكيت له لود دي قبل الصوماليات تذكر داعون كل عاي بي نامس كل لود دي عنتدي لود دي داودي لود دي هيومن رايتس كبش عالم قال هذا قال هذا كل قد عويسات إثيوبيا الله لا بش غالبا دي وركر كبلايا وير أي قبل إنا إلينا ما حكومة أيوة ومارتي فدرال كهوستها بس ربعيان أيضا اسمه مشا أنت كنا نأخذ على وهاي قبله هذي هو يوين كود ينقوه هذي ال ينقوله هذي أيا نقتل وهاي دلها كود معي وعلى أنه مدى الصومالي قرب جوكته فرنجة كعع وحوي الصومالي الصومالي جم يستري السأي هل كان كجت وهاي هاي مع هاي اللي بتر قفنا عاي قفنا وعين وهاي هاي مع هاي هاي waxaan leenahay halkaan dulmi weyn baa ka jira dulmigaasna dumarkii maatadii odayaashii ayaa sirc isxariir umada Soomaaliyeed ay lagu hayaa oo wallahi ladii la ilaa gairu waxaan leeyahay dadka Soomaaliyeed ee Soomaalida hataa Soomaalida hataa Soomaalida Itoobiyada ah ee Ciise yaan farle ee cid waaqle ee ogaadeenka xalaashaale waxaan leenahay niyu naqus haran بس سومالي كوهيان سومالي وادلين سومالي وجميزتين سومالي وبهدلين أم حاركو حتى مأوجا ومريم بسقلم ما أنا قال كوين الدعوود الصومالية وكد دعوود نيو ناقص إحرامت أي كوهيان سومالي كوهيان and why هاي أيوه هيما and وح حاركو رأوي هاي and ولا ليال وحالنا مركه وحالنا ولا ليال هذي أجيون الصوماليين وحالنا أن حريصت قبلها الصوماليين أن حريصت دمك الصوماليين كفصان إنسان وياه يمعوداي
هيا هيا وداي هيا وداي هيا ولو عطك ولا مغلي يا ساري أن عيدي وداي عيد مش شغي مش ولا مغلي يا كده هو صار الكبار يعني أن هيا وركد وام مغلي وارجوتشي لكن واحد لا يا أمد الصوماليات ويا ورو مغلي أصلا هذا قيل لي روم قال وايو عيد وجوشي طول بيك ليه قال لي ولا لي أيوة طول بيك طول بيك طول بيك أيوة سوي alright ولا لي يال أيوة ولا لي وايو وايو أيوة ولا لي أيوة ولا أيوة ولا شيء وحالا نمط الصوماليين إيه دمير كله ee digale away bariyaha loo aad maqliiseen ee alf waxaan wuxuu tobasis bay ahayn shacabka ogaadeen oo xornimo dirka aanu aru boqolkoodi Soomaaliyeed aan ahayn qoriga ma dhigayaan dhigta u saaray hal inta ku hareeray wallahi sa qoriga dhigeen oo billahi bis dhigeen afti halay ka qaado oo wax xoroo u dayeen boqolkan Soomaaliye gool buu dilay meel walba jabhadaha looga dhawaaqo tuulo walba jabhadaha laga sameeyo meel walba qoriga qaad iska dhiciya لكن الدفاع حقه أنا وحان أين الصومال أبر مرتين والصومال قبل بتسوي حرون لهين وامحارة ما جوبيست تدخل الصومالية تصل ندلة قبل كجدو امحارة ما جوبيستو هك الصوماليات ما جوبيسته باي بكون امحارة ما جوبيستو هك الصوماليات ما جوبيسته امحارة المغلسة والصومالي وروح درب قد يسوي والصومالي وروح سدد عيلة أدلة كده ما كسمايو مارته قدر على ما يقوله تو كيانتي بعلى والصومالي وريارة Somali di rasmiga ahayd Sayid Muhammad bin Abdullah bin Hassan ee rigis aan u baahanay ogaadeen ka aan u baahanay war culimadu ogaadeen waa la dilay oo waa la dhacay xabsi ka buuxaan oo inta hooyo ada wiilkan wiilkan hadda yar fadhiya ma sha Allah adeer kasanahay abtiyalkiis xabsi ku jiraa abtiyalkiis xabsi ku jiraa dad imooday in aan ogaadeen nabahay ogaadeen ma dhalay tiyalkiis xabsi ku jiraa wiilka adeer kanahay abtiyalkiis xabsi ku jiraa oo laa وتلك سحب سيكون جرا وريارة وريارة ما وين نيجي لهين وروح حالك عن كتر الصومالي اللي جبستنا إلى وردير يجيك تجا يهواش يقلف يشلابو يهدلا يكون مفيق يقبل دهر يقضي أقدين كل جبستنا يوم وقبله هذا اللي كفستنا يوم وجيله هذا اللي دعى يوم والصومالي وين الساق عفري عيسى هوية دارات شيخال مريحان وأنا أقدر مريحان يا دليل قدرت كلو جميستو أصف عن لوج راعي مريحان يا البنت كواسوا كدايين كواسوا كدايين قد مال درب يكون عن بلاي باص ما يلا يا دليل قد ماي واحد ذي الله يمرق أمضى الصومالية ذي إتوبيا وابو برتي إحنا وهالك أن شونا وقدرت كوحابة دهنابة وقدرت كان ألد جنتي يدرس وين أكل النور هذا وقدرت كمال جميسته تطكي بها اللي نسكت دلية نسكت دعية عشور براك براك أنا بورا وحلاقة دي هدي لها كنت ما شان دولار وأي دولار ما شان دولار شان يتبان دولار روي ساشان دولار عشور لها قادة نية وانا السباب كحن كحن بريس كيبا اللو ديدي حد ما لده ويتو أنقيليي يا الله أو قلاتي حقا نسكيش نسكيش إني قلات إلهي بان إكت دارشي تدكا نسي قب ويهين حالكي مالين مغالاتان وحا عمره شن يتمن بابور أولى جدا يفيق يورده أصغر مرة مقالة المرة تسعة مرية شن يتمن بابور لعيو عدم إلى مرية وعدت كودي الله أول أيقونا هل كيش السكرة دجان كي كده دجان موجود بالسكرة وروح جيب جميس كنت كمل وارك وحالنا أمة الصومالية وحين جميس تم ما أهان أم حرام ما أهان ولا إذا جميس تا قبيلة قبيلة جميس تا قبيلة كنت أجري ديك الصومالية حران حران بشي يا كنت أجري ديك أمة الصوماليات يا ديك الصوماليات كنت أجري والله بالله تالله يبان بيت إلي الشيخ الميني سيد تطبع أقاطن دولة ديك ورقالوي إلي إلي قالوي أن وعلى نمرك أمة الصوماليات حق هلا سكرده waxaan leeyahay aagaan dabad ya dilay ku idmaayo ila dilay ku idmaayo ila iyo saaxo ila todobad degmo oo gudaha Soomaaliya u soo galeen halkaan 86 tuulo ay gudaha u soo galeen ah walaas aanu
أو هدي لك من رقه أو هدي لك كدمة هدي لك كدمة علا لا أو هدي لك كدمة جلوي أو الضوبة أو الجدني أو هدي لك كدمة هكذا يفضل يامبا شكله لو بتربي بالي يجينا هدي لك كدمة وحتى مجالات تم جي بي إس كسوق الشدر هدي لك كدمة أنا أسكر عبدوا والحق يتشوكتن وحنا والصومالي انت محارة وقبا والصومالي والصومالي جي بي اس كانت هذا القفر وقيت دقي سنيو تدبني هي قبتي جي بي اس جوجل قلي عبدو قلي قده هيك شدين وروحان حارانتا اسكدعية تطيهم وحان حارانتا اسكدعية وحان الله درهم حارما والصومالي اي اوي وقالا اوي مسلم ما ان انت سوف تقول لي برنامج كينيش شرفت لها ان شاء الله تعالى ان انا ورمبا الشيغية حتى وعن لها وردتك الصومالية هدي حروب ايان وضل قوني وقو النقون ايان يا هدي الصومالي كبيرا ليان والصومالي يسقو بيسنين والصومالي هاي سنو حريصته ورام حاركي بقال بصومالي قدر روح الصومالي الدلهي والصومالي روح كينياتك سوهو قامني والصومالي روح توبيانك شد صومالي قميسة والصومالي روح محق بقى ندي ويدين انك صومالي انو صومالي قميسة محق بقى إلهي بلد كل هرشي قبل صومالي تكف صنيه عشور بات بركت ري جيل نفطتك وصوقعي ردو بصوق عريضتك قده يسوق لان صومالي وانا صوقعي روح الحق ما روح الحق ضر روح انو الظلمي روح الله القفك الله ذكرين إليه وله واحد هذا وسرعة يسحرت أمد الصومالي الواهي كداي ورنين والبو كبرة أو كبرة أو كبرة أو عركة قلو ولك ألا ينكو قلين والله بالله طلع يسير الصومالي أبر برطي يا الصومالي ذا أغادين أما الصومالي كالبين إسعون يسا والله بالله طلع يهدان عدالة لغا الشقينين ورنطة لغا الشقينين دول ميقل يسكدين الصومالي كالبين لفت يدا والله باسوكا إسوق هذا نيسا أسبابين يسا أسعون يسا هدانا مانطي علماء عامبا حرام تسر اللي لو امسيه لو رك خبر واقوبين او رك دار قدستين او رك كمبانيه قدستين او رك شركه قدستين او رك قال كدك كو ادون سريان وريال الظلم يا له جوجي او سرعي صومالي كوبا بعض ما تيانا كوبابين صومالي كالبيضي او هل له جوجي الظلم قال اسكوهاي او صومالي هل نقض او سو ذا جيره هل نولا صومالي كالبيض هداي غو ايسو والصومالي خصو بيريسو أنا أقول الصومالي شبه خلاص الصومالي كل بده حروبيس وحتى أرتن تجري الدولة بيدستن تجري اللاند بيسمستن والله هم كي وارتين وحي وارتين بخ الكمبريال كي حق أورال بنجي هذا حق أورال سيف الورب خصو على إثيوبيا ولا قرية واسع سعدة ونعيسة وحلينا الصومالي هنا إزجو ميسة تصنت الصومالي ما يرينه حالنا كمنين انت صلنا انت معبا حدان خلدنا هي حدان خلدنا هي الصوماليه تذكر ميقه او داودي لو ديدي او عنتدي لو ديدي او بيه لو ديدي او راشنك لو ديدي او غبدودي لو قفسنايو او براغودي لا اسايو او جيلودي لا دحايو او لودودي لا دحايو او هنيك نالتي سي غبدي سلوه قفسنايو والله بالله طلعي روحا حق باني ولا باي دغيسنايو دغانك دغن اما دغن ارغيسا اما برعو اما مارته شلابه دغن او هدر دغن اما جيجي دغن والله وي اوغي وريار الهي كبغ سبحانه وتعالى ان وريارا وريارا هاي ظلمي ولا سقط دبا إيمان والظلمي ولا سقط دبا إيمان والظلمي ولا سقط داعي والنبي قال عليه الصلاة والسلام وحيره إن الله لا يملي للظالم إلهي ظالم وأكابيا وأسجا حتى إذا أخذه لم يفلته مرك إلهي قبتنا مسي دايو لأن النبي نوح أخي عليه الصلاة والسلام وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد ورأنه قبيل أن كورتشيد يا قبيل أن حمري يا قبيل أن عاي يا قبيل أن أقفي مجره وحاشيغي يا الصومالي إنا إزقومي ستان قاضية الحمد لله سلبان يصعد يوهر دعوه الشيء واتقني والسوشي سين الحمد لله من ريحان حديث سواه الشيء تولى
ولا سوي شيء دلصن الكل علي لو قال هاي وغردا عدي غير ديري لو قال هاي نيو بوليسكي لقب قبي حبسيا لو قري هل كان واقعين قفك وش قية أضيع وش قية حبرت وش قية سنشرح حبر ونفني هذي لا يقول ماي and مال والبشرة الصومالية أنا ألاسك علي وأنا عارين على نمرك بند الصومالية هلا نومد الصومالية ظلم جالس كده إياكم الظلم فإن الظلم ظلمات يوم القيامة ظلم جاني كده يا بعليري ظلم وما أنت قيامة وظلم وحتى عطي ضد أنه هدرتان يعني لو موت قفك مك العداد يدروا قديم العير سدوا العير سدوا العير سدوا وقرحية بصدق يرتا تقول قعرطة هو جوس نقرصة علنا مدى الصومالية دي الاسكور كينين تكريها لسكك عيا يعيد لكن الصومالي هاي اسقو بيسو تهلا داي بعضا يقيل لنا دعايا ياري لنا دعايا يجدد قاتي سن حلوهي لنا دعايا قبلوهي لكو فصنعي حاسس العقباء لكو فصنعي ناك ارلو لدوحي روحان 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 حارانتا لسكد داي قال قول اسكو علينا كاس ام حاكم يوغا وعن لا ياهي مدى الصومالية حتى دلك اتوبيا لو يغانا كنول كدعوه دي الي الي دي لكو ميسيكيس فدرالك هوستك يتوبي أم حاكا يدين داما قالك يدين داما ولا بالله تلا يقالك قالك نولي با يدين داما كوان قالك الدرن كوان قالك الدرن مسلم ما قالك الدرن أنا ومحان لايا ورولا لايا لو حتى عدد سومالي يتوبي يتهين ورولا لايا لو السومالي دون حريست ورولا لو السومالي دعك الداية ورولا لايا وطلق السومالي الرميقى قارا هاني يتولوين كعيلش هتقو بيسان داية وردتك أتخص بيسان داية وردتك أضعي سان داية وردتك أدبوا بسان دايم وردتك الذي ينين هذا كان مقدشة شوايا وعنا قش شيء أو الحري سان دايم وردتك مجلس كده دايم وردتك مساكين تقول نحرس ورعب سجلين تيجي عاجي تقولي أنت اللجوم وعره والفرعون يقوم كسبه باب أي والقوم الثمود يقوم عاد بكبري والروات يقوم لود بكبري والقوم شعيب بتجي وكم أهلكنا من قرية أنت ضد إلهي يقوم هلاقي ميرة قبيل أما قيس حب بدنا أنت على دك وداك قد جي ميرة وردوا المجالس كدهي وحالنا مركة ولا ريا أما الدارودة هذا أما هوية هذا أما إساقة هذا صومالية أما هذا عفري عيسي يديك لتره هايس قمي سنين صومالية هايس قمي سنين حداد مودين ما أنت بحار إني قمي ستو أروا عشر كعم برطيوهي بحار من قمي ستو صومالان قمي ستو هذا بدن محار إني الصومالي صورتي مايا صومالنا صورتي كي أنا مجمع ستة الصومالي كي يكتب من بنا مجمع ستة أو لا يكسب مايا هاي ستة نعم محال يا مركارو محال يا هاي تتك الصومالي هذا أما كي يتشوق أما تبوت تشوق أما هرجيسة تشوق أما حمر تشوق أما تكشكي يقلا فيها تشوق مش تشوتم ولا على النقطة الشرفة وحن على ويتوب يا واتبت وأنا بربريسة وانا الحساب طمن وانا لا يسوء ايمان اذن كم ملك استوتشوكتان بعدو انسوتين داية قميسي قد سكوهي سان داية قال كان كدر انتين داية انا متصل اذن لايه صومالا از قميستا اتوبيا نمو قميستو تكرين نمو قميستا رالا او تكرين نمو قميستا صومالا تدك قميستا نعم صوماليا نيو ناقص كالصو قلص أو قبيل والبجوري والراعية وحلو بين رمان قبيل هذا الصومالي إني مدوبان أو كارتغان استغان سيد سيد محمد بن عبد الحسن أو قعماز قب صدان والسحر كي دات كان قبل حشري أو إدارة كان مريحان هبر قدر در لو لا لو حلا لا قدام إذا شرعي درد بلا تجي نبض در بالاس قدري لبض بقول بقول ما تينيو ناقص سودي بروبك أسكوب بابين هاي لو سمري بان يو ناقص بلاي انت تابرت الاسكوب بدت كل اسكوب بابي على ذا الاسكوب بابي قال كعيال لو غبيه دو ويدين كل نيو ناقص سمري بان غبيه حارين مارتي كسو شد القادرين ور ام حار كسلان وتاك بنقول انك سومالي هو وحا كدليا ما انت تغري ما وحا كدليا كو عيرسنيا وا سومالي وحا نولش ايدين جيده وا سومالي وحا اد كسيحان ويدين وا سومالي وحا قبليه من كفصانيا وا سومالي وحا قال كامحارك امارتي اسكقضها يؤو سوء قامنه يوى الصومالي وحا كياناتي هو قامنه يوى الصومالي صومالي يدول من اسكد داية برتي انتاقنين من انتاقنا انكو
أنا وبقرش من الصومالية أنت مسكينك إلهي يا أنت ودنيين تأه إيش أنت الصومالية وحن لنا برتي أن تجنين بتجن الصومالي وامد ومسلم صومالي United States of Greater Somalia شنت الصومالي قدر على ما إنا لكن محال الربا ولا لا استشعل ولا لا مسلمة ولا لا داعدة ولا لا الدلم الديدة إنا إسدلمية يجي حرام أي تاي إلهي حراش إنا درينا اللباي قبيل والبنيك الدالم قبيل كسو دور رون تلوش شغل كتشوك دلمية انصر أخاك ظالما أو وحن عاول أقر حي وظلم أنو تشيدو صومالي إزقو بيسان إسانو تشيدا إتوبيا هاتبت نعم لكن إتوبيا ضياء إتوبيا كود دقية دملة والصومالي صومالي وي إن الله حديث باجر النبي عليه الصلاة والسلام انصر أخاك ظالما أو مظلوما ولا لك قر يقدر بأهيل سنك إلهي وهدو قر دريعي لقى قر دريعي قرمني هدو قر دريعي كور وحي رسول كان عليه الصلاة والسلام ظلمي قد كعل نيسا وردتك كدقى عيا محارضة يتقريقا مقعودة كل شقي السنة عيا القبيل كان هو لو شوقا شوقا وركوة كنياتي كل شقي السنة مقعودي القبيل كان هو لو صومالاتينا شوقا والله الصومالي هضيك عضو والله الصومالي هضيك عضو قبيل قبيل كحق وين مسجرين دول مجال إسكندائي الصومالي صومالي دول مجال إسكندائي صومالي نجس لما إسكندائي صومالي هو هذا إسكندائي استعير في قبيلات الصومالي نحن إذا أرتوا كنا ما نكون فريه وقريبة صومالي واسرع عضي وحالة فهم السحر كي كل حجر الصومالي إنه عبر كي يتوبي إنه كي ماني أيها جماعة بربوري أيها بربوري ما أنت إلى هيدن بربوري أو دكن داكن إذا كنك إلى هيد دكن داكن إذا كنك هل الله إذا كبر رب سبحانه وتعالى وحكو صارت وبربوري صار تقرأ إنه هوبكي وارتين لعكتي وارتين ما قال لي جيستين تقرأ اللي عندي بينك قرتين ما بكينه واجستين هوبكي أنا قيب طلب هذا واحد يكون رجيا الصومالي ده الصومالي ده يتقرأ إنه واس كارمايستان كارمايستان اللي يري ورماد إلا وش يال ربا هاي رمضان إيو حبشيني ما كعدين أنا لبدي إنه لبى عبر قصة ما إنه فعلى النهاية أرمى ولا لها يوهي أرمى ولا لها يو أرمى ودي جنجي وتشعلنا توبي بقولك بس ديتن ومسلم ومسلم مجارة تقولنا وأرمى ولا لها يوهي أرمى ودي جي دعك نجي أنا قدر ماي ما لي يلي إنه ديني لكن وحنا أنا خطرت حن أي كذا لندن تا قدب يلا قريب مات ولا رايق أم كرسي تجف بيو ظلمي دقم والبا يحدود يتولى والبا نمبا لك هنا شارق الله لو يقال انه هي ادرك يا سالي دات ظلمي وانا راك في السوق واذا كان قاسي يا شباب او برغها دع او ارغ دع او غير دع او داوى يعنتو بس وقال لك رب الير صومالي ودن ما حد قال الله يريا دتك دنتي او قبورها قبورها دتك بقول بقولك أقول إنتي والله يا مم لينكرت داود اللي وديدي وريارة ظلمي الصومالي إسكندرية ورام حارة ورالي جاهو وارتكري ورالي جاهو ومريم السكلا ورالي جاهو والهورا الكيانات ورالي جاهو أي دلي أقال الصومالي ويوحك عيسني وريارة واحد دلي إذن دلودي الصومالي والصومالي واحد عيسني والصومالي واحد يقول بيسنا يوا الصومالي واحد يقول صنا يوا الصومالي وحلك إدين قال الدولة إدين دين يوا الصومالي صومالوي سكعية سكعية دين تايد فريس سر على وطاي وأجيه هذا غير بتشوفه نقول مو أجيه هاي إن إدين لك فصده ولا أشي لك فصده أو إدين لك فصده حاس كيس لك فصده والله بالله من خاتكي قف وبين لو يديك العاود على جوائل مجرو كل ما دوا أوجين نك قف شخص يا مره بعيو هل كان دول وين عيو أو مارتي حدوده بقل كيلومتر بقولو حدود اللي يقانه هذا نشك كيلومتر بيجرا سومالي استنى شيء غنيا سومالي وسومالي وحاس معاركي واحد ملك يساق لي أمور اللي على كيتوب يقتلك وسومالي سومالي قديه يقتلين كون يشم بقول أتولى أو سوماليا أي جودة إلى أيو سيرة أي أدلة يقول ما أيو إلى أيو وقوي قبل
إلى يمارة الدولة وصل كده كن يسمى قال أتولى جده وصل عليه والصومالي وحاس كبر ولا لا يارو وحنا قبل قبيني هذا الكي ولا لا يارو وايد مبريها هي ولا لا يارو ولا لين الصومالي دول مية كداي ولا لا يارو وايد مبريها هي ككل درعستها حارب البرطي وانا الحساب طبي ولا ريال ولا ليه ان الصوماليات ظلمية كالدائية الصوماليات الكرانية ولا ريال ولا ليه ان الصوماليات ظلمية كالدائية ولا ريال ولا ليه ان الصوماليات ظلمية كالدائية ولا ريال ولا ليه ان الصوماليات ظلمية كالدائية صوماليات كينيا صوماليات إثيوبيا ولا ريال ولا ليه ان الصوماليات ظلمية كالدائية يسمى لي تبوتي او ايجونا سوك حيسان اي قندراس ليد او برعد الدرد ما لدرين اي كم ما لدرين ايقاد اي امس نوه انو نوه ساسين اي الهي كيابا من الله ولو مضحت الله الهي كيابا عمر قيل له الهي كياب يسمى لي اتباط انتاسا الهي حسوسي وحكرا ليراسو ما أجلدنا أجلد كوحكتنا الشرق رأي وضياشي وعدينا كوب يتمن جركة لبي يتمن جركة سده يتمن جركة أي نالين يرى يركا كو عياران وصوفران قبلها سيني كبر واقوبين وقورسدان ونقدان وسترطان قبلها انت لصو وراي لصوف رأيو لو عيار رأيو حدا نصو أيو قبيها يدينسو قلنا هي all life بان يدينسو الشرق رأينا ياهي أنو بين مشاكي شرق رأي أجلد داسنا تنلي قرسية برنامجي قروح بطن وشرف لي أودجون بان دي لا يكود مايو سحاب غالي هاي دين صوتها لكن مانطي أنا وقال لي عشر ردي يقع ها يقولك إن أن لبقر حي والظلم قارب قبيل فهمي والله بالله تلاي وغدين وانا نور نحن وانا قول سنة وانا نالد علينا وانا إيه الكي وانا ديكي وانا نعاقي صدم قولي وقيت نستيبا قرن الكتالة ما قاعي ولا يقانا تدخل رمى يقانا وعلى لنا جميس قال سكداي جميس قال سكداي وليه بكفس قال يعاق قبله لو كفسني على جوج تدخل وبقية حاله بقية حاله رب بقية سو مالي سو ورال كم سو مسلم ما سو إنه كنا بتجليه كسر دويه كسارة كوجوريه وحسترتها سو ما واي لي سوغميسن يا صوماليي واي لي سوغميسن يا صوماليي سو مسلم منين سو اهل منين سو سكيه منين سو لا اله الا الله محمد رسول الله نغما دحيسو واي واي alright اخيار سلفري برنامج كني قيمه يا يا لا هلكا سعيين وكسو غبا غبيننا ما شاء الله خط كمان تسفع بيقول شقي لكن إن بدنا إنه يشقي يا رجال إن شاء الله تعالى مارك اللايف ربنا وسوق لي دونا إن شاء الله لما أنت شرق ليا إن أنا وأنت سألنا الله أنا وصومالي ما كلتش علي صومالي ما كلتش علي والله أنا كلتش علي وقولي كونفريو تبوت يو صومالي البادي وأنا أقول سرنا إن شاء الله تعالى I have a dream أما بقى ما بقينا شنط الصومالية وحروبيسة هذا هو واجبيا والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلم انتاس أيان كوكب قبيل الناس هذه عشاء أيان قلية والسلام عليكم ورحمة الله وبركاته مسكين قال الله السلام عليكم ورحمة الله وبركاته